السلام عليكم سيداتي أوانسي. اليوم معكم أحمد حمود المحمودي معنا المدرب حاليلوزيتش مباشرة بعد تعيينك كمدرب للمنتخب الجزائري شقيق. ما هو شعورك في هذه اللحظة، وما هي الأهداف التي تخطط لها، خاصة أن راتبك أكبر من الراتب الذي كان يتقاضاه سعدان وجلول؟ Je vais pas mentir, je suis très heureux. أنا فرح جدا l'homme le mieux payé dans ce pays. كوني سأدرب الجزائر. Avec ce salaire, je peux m'offrir des vacances en Espagne. سنلعب مباراة ضد إسبانيا أو إيطاليا أو ميامي هيتس. À 500 euros. لم أفهم الباقي. Je dois y aller en Afrique du Sud. سنذهب إلى جنوب إفريقيا ونحقق المركز الأول Trois bonnes brésiliennes. والمركز الثالث في البرازيل. همة وشطارة رجولية وكرايب ومهارة. وين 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 يا مساكني هذه الكرة، وين في الزاوية 90. لا مساكني مدمر الحراس، هو القناص، هو مرعب المدافعين والحراس، يوسف المساكني. منه الجزائر تعاني. المدرب وحيد بعد الخسارة التي تلقيتموها ضد المنتخب التونسي في الدقيقة الأخيرة عن طريق هدف المساكني، هل تملكون الأمل لحد الآن في التأهل للدور الثاني؟ Oui, on a encore l'espoir pour se qualifier en deuxième tour et remporter la Coupe d'Afrique, évidemment. Pour cela, j'ai bien entraîné mon arme redoutable dans l'attaque, Islam Slimani. Je l'ai bien entraîné pour marquer et pas rater comme le dernier match. هكذا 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 عجبتني. زيد عاود وحده كيما هذه، هي بدات. اكروشتي يا ربي، اكروشتي. ماشي هكذاك يا ربي، ماشي هكذاك. تعرف يماك ديرها دير اكثر من اللي راك ديرو انت. لا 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 عبد الضعيف هكذا. واش تعلمت، واش تعلمت؟ هيا اعطيها ب les pompes هنا، اعطيها ب les pompes. 1 2 3. راكم في الاجتماع دايرين les deuxième bureau هنا ولا واش؟ واش صراتي؟ مصيبة كبيرة. مات امك ولا واش؟ على راسك ان شاء الله. صح حسيب، ما قلنا والو. يا راجل حبيت نسقسيك بصح واجبني بلا ما ياك. حتى انا الحكايات اللي فيهم المالور هذول ماذا بيا يكونوا قصار تيشويت قص قرمط. انا راني نحس كلي راه واحد يخنق فيا. كادت تمر هذه الكرة لصالح اسلام سليماني. اين انت يا رفيق؟ ويا بالكلام. ادي بايور، ادي بايور. الهدف. شوف الخبرة والتجربة كيف تصنع الفارق. كره واحدة من لمستين ايمانويل اديبايور. منذ حين كنت قلت لكم بان المنتخب الجزائري ينقص لاعب يقول انا الذي اقرر، انا الذي افعل، انا الذي ممكن. ها اديبايور هو في الجهة المقابلة هو اللي يقول انا الذي اقرر، انا الذي افعل، من لقطة واحدة، من كره واحدة. شوف العجب تاع كره القدم. الهدف. شوف الخبرة والتجربة كيف تصنع الفارق. متميزتين. الحظ لم يكن حليفنا، خاننا الحظ وخانتنا الكثير من الاشياء في هذه الدوره. ضف الى ذلك ما رحمتوناش بضغوطاتكم. كابتن وحيد، ماذا تقول بعد هذا الإقصاء المدوي للمنتخب الجزائري من الدور الأول في المجموعة التي لقبت بالمجموعة الحديدية؟ ماذا تطلب من الشعب الجزائري؟ J'aimerais bien qu'il me pardonne et qu'il me donne une autre chance pour la prochaine Coupe d'Afrique, إن شاء الله. ايه، باه من بعد نروحوا للمروك نجيبوا ال casque تاع السيشوار يربحت هذا. مساء الخير سيداتي أوانسي. أنا شخصيا أحمل الإقصاء إلى المدرب حاليلوزيتش الذي اعتمد إلا على اللاعبين المحترفين ونسى المواهب الموجودة في الجزائر، مثل هذا الشاب الذي ستشاهدونه الآن على المباشر يقدم موهبته.